سلام علیکم، ڇا حال آ؟ خوش آهيو؟ خير آ؟ ها سٽ احمد علي، ڇا ٿو ڪرين ڀاء؟ ڇا ٿو کائين اهو؟ ماني ٿا کائون. ڇا سان؟ ماني ۽ کير. ماني رس ڪهڙو آهي اهو؟ سامولي؟ ماشاءالله. هڪڙي سامولي بس ٺهو ٿي ويو. ماشاءالله. ها ڪامريڊ سائين، ڪهڙا حال اٿئي؟ رئيس محمد خان، خير مالڪ جا ڪرم هن، توهان ڏيو حال حال خوش آهيو؟ خير امن لڳو پيو آهي، تون حال وحال ڏي، ڪم ڪار ڪيئن ٿو هلي؟ ڪم ڪار سائين من ٿو هلي الحمدلله مالڪ جا ڪرم هن. اڄوڪو ڏينهن ڪيئن گذريو؟ اڄوڪو ڏينهن صفا ڀلو گذريو. الحمدلله الله جو شڪر آهي. ڏاڍيون ڪچهريون. هر ڏينهن ائين ئي گذري ته بهتر. انشاءالله. سامولي کائيندين؟ نه مهرباني. کير؟ مهرباني. سچو گيهه؟ مهرباني بابا الله خوش ڪندوي. کائڻ وارا جيڪي آيا ها انهن کي ڪونه کارائي. اري سڀني کي سچو گيهه کائي آ اڄ. اهي گيهه ڇا ۾ ٺهيل هيو سيون اڄ؟ ها يار اها ڳالهه به آهي. سچي گيهه ۾ ٺهيل هيو. ڳوٺون گهرائي. اهي سيون هيٺ به پونديون اهو ڏس. کائيندين احمد علي؟ کائي وڃ. ها. ٺاهڻي پوندي. نه مان نه کائيندس. تون ٻڌاء احمد علي، ڏينهن ڪيئن گذريو؟ ڏينهن منهنجو هميشه جيئن گذاريندس تيئن گذرندو. مون کي ٻي ڳالهه ياد اچي وئي هن مهل. اسان ٻئي حيرت ۾ پئجي وياسين اتي جيڏي مهل تو چيو ته منهنجو قاتل. ڇو حيرت ۾ پيا هئو؟ اسان کي اندازو ئي نه هو ڪو تو اهو ڪم به ڪري ڇڏيو آهي. توهان ڏٺو آهي؟ سڃاڻو اٿئي؟ نه مان نه سڃاڻيو، مان نه ڏٺو آهي. تون ٻڌاء ڪيئن آهي؟ هن کي ٻير ٿيو آهي نه، اهو پر ڪپهه نه ملي آهي، نرم آهي. ٻيو ڇا اٿس؟ اندر گول ٻج اٿس. ٻاهر؟ ٻاهر ائين معنيٰ ڄڻ پراڻي دور ۾ بلب هتي ڪڏهن لڳل هوندا ته ٻاهر ڪن ڪن ڊزائن اهڙو هوندو اٿس. چڱو سڄڻ. بلب جو ڪور نه آهي جيڪو ٻاهر.